అలీమా మే మనస్తో మనము గులామే అలీ మే మనస్తో మనము గులామే అలీ హజార్ జాన గిరామీ ఫిదా బనామే అలీ علی میرے امام سے بڑھ کر کوئی امام نہیں یہ وہ کلام ہے جس میں کوئی کلام نہیں میرے امام سے بڑھ کر کوئی امام نہیں یہ وہ کلام ہے جس میں کوئی کلام نہیں نصیب اچھا ہے کہ میں غلام حیدر ہوں وہ بد نصیب ہے جس کا علی امام نہیں وہ بد نصیب ہے وہ بد نصیب ہے جس کا علی امام نہیں سائیں منظوری کیتی ہے مسجد کوفہ کوفہ شہر چ گیا میں یا علی سرکار دا گھر ویکھیا ہے چاچو نصیب اچھا ہے میں غلام نصیب اچھا ہے کہ میں غلام حیدر ہوں وہ بد نصیب ہے جس کا علی امام نہیں 18ویں روزے میں اس کوفے شہر کی مسجد کوفہ چھوڑی دعا دے نال یا علی سرکار دے سامنے کر دی جناب بی سمیت مار دا حرم اس حرم چ گیا میں زیارت کی تھی تے وہ کھجور حالے تک موجود ہے مولا جے دے نال پھانسی دتا گیا جناب بی سمیت مار نو اس بادشاہ نے جلو حکم دتا نا کہ انہوں سولی دا چڑھا دے اے علی علی کردا ہے جناب بی سم نو پھڑ کے تختہ دار تے چڑھا دتا بادشاہ نے کہا ایک منٹ ساڈا اصول ہے کہ مرن والے دی آخری خواہش پوچھ لیں کو تیرے دل چ گل ہے تے او دس لا کوئی بھی تیری خواہش ہے کوئی دل چ گل ہے تے سانو دس لا جناب میسم آکھیا میری پہلی بھی گل اے ہوئی سی تے آخری بھی اے ہوئی ہے کیڑی کیڑی اے تن وی علی دا تے میرا من وی علی دا تن وی علی دا تے میرا من وی علی دا اے تن وی علی دا تے میرا من وی علی دا اے تن وی علی دا تے میرا من وی علی دا قصیدے بارہ امامو کے میں سنا دوں گا قصیدے بارہ امامو کے میں سنا دوں گا نقیر پوچھے گا تو ان کو میں بتا دوں گا تنوی علی داد میرا تنوی علی داد علی داد
देता है कभी खुद वो वसीले से कभी देता है, कभी खुद वो वसीले से कभी देता है। मांग लेता हूँ तो ले आता है खालिक से बगल, मांग लेता हूँ तो ले आता है खालिक से बगल। मुझको दुनिया में मेरा रिज़्क अली देता है, अली ये फर्क तेरी और मेरी बंदगी का है जाहिर, ये फर्क तेरी और मेरी बंदगी का है जाहिर, कि तूने नमाज पढ़ी और मैंने कहा ए तन्वी अली दाद मेरा मन भी अली दाद, तन्वी अली दाद मेरा मन भी अली दाद, ए जानवी अली दिए, जानवी अली दिए, तन्वी अली दाद, तन्वी अली दाद किसी ने अली मौला को शेरे खुदा कहा, किसी ने खुदा ही कह दिया, हमको तो बस यकीन है नबी की जबान पर, हमने तो वो कहा जो मोहम्मद ने कह दिया, तन्वी अली दाद मेरा, तन्वी अली दाद, ए तन्वी अली दिए, ए तन्वी अली दिए, तन्वी अली दाद, तन्वी अली दाद किसी को रिस्क में ज्यादा फराज देता है, किसी को रिस्क में ज्यादा फराज देता है, किसी को नेमते उम्रे दराज देता है, किसी को नेमते उम्रे दराज देता है, किसी को नेमते उम्रे दराज देता है। बतौर खास मगर जिस पे मेहरबा हो खुदा, बतौर खास मगर जिस पे मेहरबा हो खुदा, अली के इश्क से उसको नवाज देता है, तन्वी अली दाद मेरा, तन्वी अली दाद, तन्वी अली दाद मेरा मन भी अली दाद, ए जानवी अली दिए, ओ जानवी अली दिए, तन्वी अली दाद, तन्वी अली दाद मेरा, तन्वी अली दाद, तन्वी अली दाद मेरा मन भी अली दाद, ए जानवी अली दिए, ए जानवी अली दिए, तन्वी अली दाद, तन्वी अली दाद मेरा, तन्वी अली दाद मेरा, तन्वी अली दाद, ए जानवी अली
لاتا ہے زمانہ زبان پر کسی کی بات لاتا ہے زمانہ زبان پر کسی کی بات لیکن علی کی بات تو پھر ہے علی کی بات لیکن علی کی بات تو پھر ہے علی کی بات وہ شہر علم کا ہے تو یہ ہے باب علم وہ شہر علم کا ہے تو ہے یہ باب علم جو بات نبی کی ہے وہی بات علی کی من وی علی دا غور یہ رکھنا کہ علی دا کون کون علی دا کی جنت دے سرکار تشریف فرمانے سرکار مدینہ بلائے سلمان سرکار جناب سلمان فارسی دے حرم تو بھی ہو کے ہیں کٹ سوارا نو اے حاضری نصیب ہوندی اوتر جان نہیں دیندے جناب سلمان دروازے تے لکھے انہاں دے سلمان محمد اوتھے بھی حاضری مینوں نصیب ہوئی جاہلی سرکار بیٹھے نے سرکار مدینہ فرماندے نے سلمان ادھر آ ادھر آ ادھر ویکھ یا علی سرکار ول نو رک کر کے سرکار مدینہ فرماندے چہرے نو رج کے ویکھ لے نظر ہٹا نہ تو علی کا چہرہ دیکھنا عبادت ہے ایک نام اللہ دا وی علی ہے سرکار خدا نے حق کے تصرف دیا ہے حیدر کو لگائے مہر نہ جب تک کوئی ولی نہ بنے میرا امام تو بنتا نہیں خدا لوگو خدا سے تم بھی کہو وہ بھی تو علی نہ بنے علی دا چہرہ دیکھنا عبادت سرکار انبیاء فرما دینے چہرے نورج کے ویکھ لے نظر ہٹا نہ تو نماز بھی علی دیے نماز بھی علی دیے رکن بھی علی دا قدم قدم پہ حد اعتبار لگتا ہے وہی تو وار سے لیل و نہار لگتا ہے نوسہریوں کی نظر کا کوئی قصور نہیں علی ہے ایسا کہ پروردگار لگتا ہے چہرے نورج کے ویکھ لے نظر ہٹا نہ تو چہرے نورج کے ویکھ لے نظر ہٹا نہ تو نماز بھی علی دیے نماز بھی علی دیے رکن بھی علی دا رکن بھی علی دا تے میرا رکن بھی علی دا رکن بھی علی دیے
मन भी अदीदा मेरा मन भी अदीदा।